2006 ءِ گڈ سرا ما گوں خان آف قلات خان سلیمان داؤد ءِ ہمراہی ءَ ما وڈھ ءِ شہر ءَ شتیں و گوں بلوچستان ءِ نامی لیڈر سردار عطا اللہ مینگل ملاقات کت تا بلوچانی اتحاد ءِ تصدیق ءَ چہ سردار ءَ بہ اشکنیں۔ اداں مینگل ءِ علاقہ انت۔ This is the Chief Mengal's territory. تو پارے چلو دا ہم ننا شرف اسے۔ باقی سرگشت اس پاؤ ٹھیک ہے، تو پین احوال خیر۔ خوش خیر۔ جی سر۔ خوش خیر۔ جی سر۔ من چہ ہما وتی ورنائی گوں بلوچ نیشنل موومنٹ ہمراہ آں۔ ہما وہدے کہ منی سرا یک تاکے اسپیتیں مود مان نہ بیتگ، من اے جہد ءَ شامل بیتگاں۔ نوں منا 76 سال انت و اش وت یک مزنیں دور و تاریخے۔ وہدے کہ شمارا حال دئیگ بیت کہ خان سلیمان داؤد یک جرگہ یے لوٹائینگ ءَ انت، شمئے اولی ریاکشن و خیال اے بارہ ءَ چی ات؟ جی، اگاں من تچکیں گپ ءَ گوں شما بکناں، اے باروا من باز امیدوار نہ اتاں، ایشی کہ من پہ المی ءَ نہ زانت کہ باریں بلوچ مہلوک ءِ جواب و ریسپانس چی بیت۔ اے جہد ءِ ہمے نکتہ ات کہ منا پریشانی ہست ات، بلے وہدے کہ من دیست تاں بلوچ مہلوک ءَ پہ وشی و شری اے توار ءِ پسو داتگ، گڑا من باز وش بیتاں۔ آیانی شور پہ بلوچستان ءِ مہلوک باز اہم انت، خاص کر پہ اے دمگ ءِ مردم کہ گوں پاکستان ءِ حکومت ءَ جنگا انت۔ شمئے خیالا باریں پنجاپیانی ردیں کار، ردیں عمل و ہنچو مرکزی حکومت ءِ زوراکیں کارروائی ماں بلوچستان کافی انت تا بلوچانی موومنٹ و جہد ءَ مضبوط و بلوچ ملت ءَ یکجاہ و متحد بکنت؟ بلے پہ ایش کہ اے پد کنزگی و پشت ءَ ترینگی نہ انت۔ بلوچانی تاوان ہنچو باز انت کہ پورہ بئیگی نہ انت۔ ما ہما جاہ ءَ نوں رستیں کہ ما پہ وتی حقانی گرگ باید بہ اوشتیں۔ نوں مہلوک اے نتیجہ ءَ سر بیتگ۔ ہر دوری ءَ یک بریکنگ پوائنٹ و خاصیں وہدے است۔ جرگہ ہم پہ ما بلوچاں یک ہنچیں بریکنگ پوائنٹ و خاصیں وہدے انت۔ اکبر بگٹی ءِ جنگ و کشگ ہم یک بریکنگ پوائنٹے بیت کنت و یا پرویز مشرف ءِ احمقی و استوپیڈیٹی ہم بریکنگ پوائنٹے بیت کنت۔ اے درستیں حالات و مسائل مارا اے نتیجہ ءَ سر کتگ کہ ہچ پیمیں جاہ و گنجائش پشت نہ کپتگ کہ ما چہ پنجاپیاں پہ وت انصاف ءِ امید بکنیں۔ پش کپتگیں راہ پہ ما بلوچاں اش انت کہ ما چہ آیانی دستا وتی حقاں گوں زور و جیڑہ بگریں و اش کہ پہ بیہ گار و زوال ببئیں۔ آیا شما گوں خان سلیمان داؤد ءِ کار ءِ طریق ہمشور ات کہ اے کار بزاں بلوچستان ءِ کیس دیما بروت؟ شمئے مقصد کانسٹیٹیوشنل میتھڈ بزاں قانونی طریقہ چہ انٹرنیشنل کورٹ آف جسٹس ءِ ذریعہ و کانال؟ جی ہو، ایش کہ ہر کس باید انت تا اے پیمیں راہاں ہم بچکاسیت۔ بلے اگہ اے حق دئیگ نہ بیتاں، گڑا ما باید انت تا پہ یک سکیں وہدی تیار ببیں۔ سکیں وہد بزاں چی انت؟ سکیں وہد اش انت کہ چست ببیں و پوریں جنگا بکنیں۔ شمئے خیال ءَ بلوچستان ءِ حکومت ہما پیم کہ خان سلیمان ءِ پیرک ءِ وہد ءَ آرگنائز و حکمرانی بیتگ بہ بیت، بزاں خان پہ بلوچستان ءِ سروکی و بلوچ سردار و کماش ہم آئی ءِ دربار و کونسل بہ بنت؟ بلوچستان ءِ حکومت باید انت تا ماڈرن بہ بیت۔ سرداری و قبائلی سسٹم صرف مئے جہد ءَ کمک کت کنت و ہمینچو بس۔ بلوچستان ءِ حکومتی سسٹم باید انت کہ ایشی ءَ رند بدلی بیاریت و وتارا یک ماڈرن و دموکراتیں سسٹمے بکن، انچو کہ اے دگہ دنیا ءِ مترقی ئیں ملکاں ہست۔ اے ضروری نہ انت کہ ما عصر حجر بزاں استون ایج ءَ برویں و وتی حکومت ءِ کاراں چہ اوداں بنگیج بکنیں۔ ما یک جمہوری ملکے بئیں۔ بلوچستان یک قبائلی ملکے بالکل نہ بی۔ آ یک جمہوری اسٹیٹے بیت۔ بلوچستان یک آزاد و انڈیپنڈنٹیں، ترقی یافتہ و ماڈرنیں اسٹیٹے بیت۔ مئے ریاست بلوچ زالبول وانینگ باں۔ مئے مردیں آدم باید انت تا ایجوکیٹڈ بہ باں۔ ما تعلیم ءِ حسابا باید کہ خود کفیل بہ بئیں۔ پہ اے واسطہ کہ ماں اے ماڈرن دنیا اگاں ملکے ءَ تعلیم نیست، گڑا آ ہچ نہ انت و آ ملک ہچ کت نہ کنت۔ ماں بلوچستان الم دموکراسی بیت، آ ہم سیکولر دموکراسی۔ بلوچ ءِ دود ہم باید انت برجاہ دارگ بہ بیت۔ انو اے گوں انٹرنیشنل کورٹ انت و آ باید انت آ بچاریت کہ گوں ما بلوچاں چنچو زیادتی بئیگ انت۔ من گوں میڈیا دزبندی کناں، پہ ایش کہ میڈیا ماں دنیا یک مزنیں طاقتوریں وسیلہ و اسبابے و پہ ایش کہ اگہ کسی ءَ میڈیا سپورٹ و مدد بکن، گڑا آ آسمان ءَ ہم پجی، بلے اگہ میڈیا گوں کسی ءَ ہمراہداری مکن، گڑا آ ہچ کت نہ کن۔ من یک وکیلے نہ آں۔ من باز چہ قانونی برز و جہلاں نہ زاناں، بلے من انٹرنیشنل کورٹ آف جسٹس ءِ مورل ابلیگیشنانی باروا شمارا گوشت کناں۔ آ ایش انت کہ اگہ مئے کیس زورگ مہ بیت، گڑا بزاں انٹرنیشنل کورٹ آف جسٹس وتی اخلاقی و مورل وظائف و ڈیوٹی ءَ پورا نہ کنگ ءَ۔ اخلاقی نگاہ ءَ من وتی گپ ءَ کنگ ءَ آں کہ انٹرنیشنل کورٹ آف جسٹس وتی اخلاقی وظیفہ ءَ انجام دئیگ نہ انت۔ لیگل و قانونی حوالہ ءَ من نہ زاناں، پہ ایشی کہ من وکیلے نہ آں۔ مارا اے حق است دنیا ءَ وتی حالاتانی باروا بگوشیں و آ بزاننت۔ دا قوم اس اریر، دافتے اسہ ملک اس مسنے، دافتے اسہ کلچر اس مسنے، دافتے اسہ حکومت اس مسنے، دافتے اسہ کرنسی اس مسنے۔ او اسہ ایگریمنٹ اس کریر، ایلو تو ہنار۔ اسلام و دا ننا بنیاد اسکہ، مگر ننا بدبختی دادے کہ ننے مسلمان دا 60 سال آن خلنگ ٹی۔ ما ناامیدیں ملتے نہ ایں، ما باز امیدوار ایں، بلے البت کہ مئے کار ءِ شروعات انت و اے کار وہد لوٹیت و ما پہ وتی مال و جان ءِ ندر کنگ و وہد ءِ دئیگ تیار ایں، تا ہما وہدے کہ ما بلوچ ملت وتی حق ءَ بگریں۔ چہ اے انٹرویو ءَ کم مدتی ءَ رند پرنس موسی پہ عشق ءِ سیاسی جلوساں ہور بیتگ، پاکستانی حکومت ءَ گپتگ و بند کتگ۔ سردار عطا اللہ مینگل ءِ بچ سردار اختر مینگل ہم پہ ہمے پیمیں سیاسی کاراں گرگ و بندیگ بیتگ و خان سلیمان داؤد ہم دیم پہ لندن شتگ تا بلوچستان ءِ کیس ءَ پہ بلوچ ملت ماں ہیگ انٹرنیشنل کورٹ آف جسٹس ءَ پیش بکنت۔ ماں 2008 ءَ نواب اسلم رئیسانی بلوچستان ءِ وزیر اعلی منتخب بیت و آئی ءَ کمک کت تا سردار اختر مینگل و بازیں بلوچ چہ زندان آزات بہ بنت۔ پرنس موسی 2007 ءَ آزات بیت۔ امریکائی لیگل ٹیم و وکیلاں منتگ تا بلوچستان ءِ کیس ءَ ماں انٹرنیشنل کورٹ آف جسٹس داخل و پیش بکننت۔ البت پہ زر و فنڈنگ کار معطل انت و پاکستان ءِ فوج ءِ آپریشن ماں بلوچستان انگت جاری و برجاہ انت۔ اے فلم آغا نوروز احمد زئی، پرنس موسی ءِ ورنائیں بچ کہ بلوچستان ءِ شہداء ءِ روچ ماں 2008 ءَ کشگ بیت، ندر و تقدیم انت۔ انچو پہ درستیں بلوچ کہ ماں زندان انت و یا انگت گار و ناموران انت۔ مئے خاصیں شکریہ پہ بلوچ تاریخ دان آغا میر نصیر خان احمد زئی کہ واجہ مارا فوٹو و اسناد و فیگر ماں بلوچستان ءِ تاریخ ءَ داتگ انت۔